Assalamualaikum
As-salatu was-salamu alayka khara shafi mushafa' as-salatu was-salamu alayka ya aqib as-salatu was-salamu alayka hashir as-salam. As-salatu was-salamu alayka mahdi as-salam. As-salatu was-salamu alayka mutahhar as-salam. As-salatu was-salamu alayka sahib al-qawmi as-salam. As-salatu was-salamu alayka sahib al-wasilah as-salam. As-salatu was-salamu alayka hujjatullah as-salam. As-salatu was-salamu alayka ya ruh al-haqq as-salam. As-salatu was-salamu alayka rasul malahim as-salam. As-salatu was-salamu alayka man arsalahu ta'ala rahmatan lil alamin as-salam. صلات الله تعالى وملائكته ورسله وعلى آله وصحبه وجمع خلقه عليك وعلى آلك وأصحابك أجمعين اللهم بك الفاتحة وبها وبعدها وبينها اقبل دعانا وادخل رجعنا وأسر عافيتنا في أمور كلها وأجرنا من خزي يومئذ يا أرحم الراحمين يا الله يا رسول الله بر الله تعالى الفاتحة الحمد لله رب العالمين خصوصا سمعت سادتنا ومولنا وائمتنا اصحاب سيدنا ابي بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وبركات الصحابه والقرابين اجمعين والتابعين والتابعين لهم باحسان الى يوم الدين شيء من لهم الفاتحه اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين khususan ila arwahil anbiya wal mursalin khususan Nabi Adam alaihissalam, Nuh alaihissalam, Ibrahim, Idris, Musa, Daud, Sulaiman, Yusuf, Yunus, Zakaria, Isa alaihissalam, syahdun al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanir rahim. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Shiratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim amin. Bi mujazi sayyidil khidir baliyat ibn Malkan wa ila salam. Wa bi rahmatil sayyidil khidir baliyat ibn Malkan wa ila salam. Wa ruhu sayyidil khidir baliyat ibn Malkan wa ila salam. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين خصوصا إلى الملائكة والمقربين جبريل عليه السلام ميكائيل إسرافيل إزرائيل منكر نكير راكب عتيق مالك Ridwan, Qasim, Rukman, wal malaikat ruhaniyah, assalam, wal malaikat urman, wal malaikat al-jannat ajma'in, wal malaikat al-arsyul azim, wal malaikat minas samawati wal ardhin ajam syamil al-fatihah. A'udzubillahi minasyaitonir rajim, bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin, arrahmanir rahim, maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in, shiratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. خصوصا إمام الشاهدين والصاحبين من مشارق الأرض إلى مغربها ومن يمينها إلى شمالها من الأولين والآخرين أهل سلسلة خصوصا إمام علي بن أبي طالب المرتضى رضي الله عنه، إمام حسن بن علي المجتبى رضي الله عنه، إمام حسين بن علي الشاحن رضي الله عنه، إمام علي بن حسين الساجد رضي الله عنه، إمام محمد بن علي البكر رضي الله عنه، إمام جعفر بن محمد الصادق رضي الله عنه، إمام موسى بن جعفر القاسم رضي الله عنه، إمام علي بن موسى رضا رضي الله عنه، إمام علي بن محمد حادي رضي الله عنه، إمام حسن بن علي العسقري رضي الله عنه، إمام محمد بن حسن المهدي رضي الله عنه، شيخ أم لله ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط مستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
ila hadrati ahli silsilatil thariqati Utsman Aliyah Sayyidina Abu Bakar Siddiq radhiyallahu anhu khalifatur Rasulullah Sayyidina Salman Al Farisi radhiyallahu anhu Sayyidina Qasim bin Muhammad bin Abu Bakar Siddiq radhiyallahu anhu Sayyidina Imam Ja'far Shadiq radhiyallahu anhu Sultan Arif Maulana Abu Yazid Tawfiq Islami radhiyallahu anhu Maulana Abu Hasan Al Kharki radhiyallahu anhu Maulana Abu Ali Al Farmadi radhiyallahu anhu Maulana Khawaja Abu Yaqub Yusuf Hamdani radhiyallahu anhu Abu Amr Sayyidina Khidir alaihi salam Maulana Khawaja Abdul Khalid Al Jurwani Imam Khatam Kurusul Maulana Khwaja Arif Arifwani Kurusul Maulana Khwaja Mahmud Al-Ijri Fagnawi Kurusul Maulana Khwaja Aziz Al-Ali Ar-Rami Tani Kurusul Maulana Khwaja Mahmud Babasamam Si Kurusul Maulana Khwaja Said Amir Qular Kurusul Imam Tariqah Khawful Khaliqah Maulana Khwaja Muhammad Ba'udin Shah Naqsimani Kurusul Maulana Khwaja Alauddin Al-Qar Kurusul Maulana Khwaja Yaqub Al-Kharki Kurusul Maulana Khwaja Ubaidullah Ahrar Kurusul Sayyidina Syekh Muhammad Zahid Al-Bukhari Kurusul Sayyidina Syekh Darwish Muhammad Kurusul Maulana Muhammad Khwaja Amkanaki Kurusul Sayyidina Syekh Muhammad Al-Baqi Billah Kurusul Imam Rabbani Sayyidina Syekh Ahmad Al-Faruqri Aksidhini Kurusul Sayyidina Syekh Muhammad Ma'fum Kurusul Sayyidina Syekh Muhammad Syarifuddin Arif Kurusul Sayyidina Syekh Nur Muhammad Balwani Kurusul Sayyidina Syekh Syamsuddin Habibullah Jamjanan Kurusul Sayyidina Syekh Abdullah Ad-Dahlawi Kurusul Sayyidina Syekh Diyawin Khalid Al-Baghdadi Kurusul Sayyidina Syekh Ismail Ashirwani Kurusul Sayyidina Syekh Khas Muhammad Ashirwani Kurusul Sayyidina Syekh Muhammad Afendi Yagari Kurusul Sayyidina Syekh Jamaluddin Al-Gumuki Al-Husayni Kurusul Sayyidina Syekh Abu Ahmad As-Suhuri Kurusul Sayyidina Syekh Abu Muhammad Badali Kurusul Sayyidina Syekh Syekh Syarafuddin Ad-Dhisani Kurusul Ustaz Zunan Sultan Awliya Maulana Syekh Syekh Abdullah Fahid Ad-Dhisani Kurusul Khadimu Sayyidati Naqsimani Sultan Awliya Syekh Syekh Muhammad Azim Abdul Abu Khabari Kurusul Sultan Awliya Maulana Syekh Syekh Muhammad Hisham Kabani Rabbani Kurusul Imam Rabbani Syekh Syekh Abu Tufail Kurusul Imam Rabbani Syekh Syekh Ahmad Farisi Kurusul وخصوصا جمع أولياء الصالحين الكبر رباني من مشارق الأرض إلى مغربها ومن أمين شمال الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين خصوصا إلى حضرة أئمة الطريقة الثانية المتلفة لحضرة رسول الله صلى الله عليه وسلم من أولياء والصالحين وسائر السادة الصوفية المحققين خاصة إلى حضرة القدوة الرباني وغوث الصمداني سيدنا الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه إلى حضرة القدوة الغوث الفرمان الجامعي سيدنا الشيخ عبد الحسن شاهديلي إلى حضرة القدوة الإرشاد وغوث إمام سيدنا الشيخ عبد الله بن علي حداد بلامي برسوله وجميع أسلافنا الصالحين من الأئمة المرشدين ومرتهم في الدين والآخذين منهم والمستسبين إليهم شيء من الله لهم الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين خصوصا إلى سادتنا وأولياء التسعة جاوي أصحاب الكرامة Sunan Gersik Maulana Malik Ibrahim Abdul Malik Azumatuhan Kurusul Maulana Ishaq Kurusul Syekhina Syekh Jumadil Kubra Kurusul Maulana Muhammad Maghribi Kurusul Maulana Malik Israel Kurusul Maulana Muhammad Al-Akbar Kurusul Maulana Hasanuddin Kurusul Maulana Alauddin Kurusul Syekh Subakir Kurusul Sunan Anfil Raden Ahmad Ali Rahmatullah Kurusul Sunan Bonang Raden Maktub Ibrahim Kurusul Sunan Darajat Raden Qasim Kurusul Sunan Kudus Ja'far Shadiq Kurusul Sunan Giri Raden Anul Yakil Kurusul Sunan Kalijogo Raden Syahid Kurusul Sunan Muria Raden Umar Sa'id Kurusul Sunan Gunung Jati Syarif Hidayatullah Kurusul Syekh Siti Jenar Syed Hasan Alil Al-Husaini Kurusul Raden Fatah Kurusul Fatah Ulhan Kurusul Sunan Bayat
Pangeran Paku Umi Sayyidul Maulan Hidayatullah Rasulullah Sunan Jamal Uthman Amir Hasan Rasulullah Sunan Prawoto Radin Mukmin Rasulullah Syekh Sahibul Faradi Azumatul Khan Balawi Hasani Rasulullah Syekh Nurjati Datul Kahfi Rasulullah Syekh Panjalu Said Ali bin Muhammad bin Umar Husaini Rasulullah Syekh Umrillahul Al Fatihah Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanirrahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Khususan ila arwah ya'imatil mujahidin wa muqaddihim fid din wal manam irashidin wal qurab al mukhlisin wa ahli tafsir wal muhaddithin wa sair salat sufiyat al muhaddithin ila arwah kulli waliyyi waliyyin waliyyatin wal muslimin wal muslimat min masharik al ardi wa magharibiha wa min yaminiha ila shimaliha shaykhun lillah wa lahum al fatiha Khususan abi wa ummi sebutan nama orang tua kita bapak ibu kita. Syai'un lahum al-Fatiha. Khususan ila arwah ya ahli sinjatim baina ani sebutkan nama keluarga kita yang maksudkan Allahumma fir lahu wa laha wa fir lahum wa fir lahum al-fatiha Khususan ila ahli wa azwajihi wa dhurriyyatihi anni bukan nama istri atau anak kita Al-Fatiha A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Khususan ila barakati wa munatin lail ustaz wa syekh Anis. Bukan guru kita yang mau dibanggakan. Bismillahirrahmanirrahim ya arhamar rahimin irhamna Allah bi al-Fatihah wa bi sir al-Fatihah wa bi ikram al-Fatihah kama anzalna surat al-Fatihah ya farijal ham wa ya kashfal gham wa ya man yamdi wa yaghfir wa yarham wa ya dafi'an balaya Allah wa ya dafi'an balaya rahmat wa la ya dafi'an balaya arham ala hadiniyati wal kunyati saliha ila semoga semua hajat yang Bismillahirrahmanirrahim.
Nabi Muhammad. Alhamdulillah Rabbil Alamin, kita sudah baca. Lanjut kita ke Syekh Abdul Qadir Jailani. Ya. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Allahumma awsil mithla thawabi ma qara'nahu min al-Qur'anil azim wa ma halalna wa ma sabbahna wa ma hamidna wa ma shalaina ala sayyidina Muhammadin sallallahu alaihi wa sallama wa ma qara'na min manaqibi sultanil awliya Syekhna Syekh Abdul Qadir Jailani radhiyallahu wa nafa'na bihi wa bi'unubihi fiddarain amin muqtaghifina limardatika mutakina min sakhatika mu'minina bika mutasibina lithawabika khalisina mukhlisina liwajhikal karim ba'da qaburi indaka hadiatan wa sulatan wa rahmatan laziatan wa barakatan syamilatan ila hadratir ruhi sayyidina wa habibina wa syafi'ina muhammadin sallallahu alaihi wa sallam wa ila arwahi ayalihi wa ashabihi wa azwajihi wa durri wa ahli baytihi wa ashharihi wa ansharihi wa syaihi wa humbihi wa ummatihi wa ummatihi wa alayna mahum ajma'in thumma ila arwahi jami'il anbiya'i wal mursalina wa ahli kulli wa ashabi kulli wa ila jami'il ruqabai wa inqabai wa nujabai wal abadali wal autadi wal aqtabi wal gawfi thumma ila arwahi al-awliya'i al-mutarafifina khususan li hadrati sultani awliya'i Syekh Abdul Qadir Jailani radhiyallahu wa ahli baitihi wa azwajihi wa ashharihi wa asba'ihi wa muridihi wa muridatihi wa muhibbihi wa muhibbatihi wa ilayna ma'am ajma'in thumma ila sa'iri awliya'i tis'atil ladina balagud dina fi buldatina Indonesia wa sa'iri awliya'i fil arabi wal ajami wal immatil mujtahidina wa hamlatil qur'anil azim wal qura'il mukhlisina wal immatil المحدثين والمحفسرين وساداتنا الصوفيات المحققين وجميع أهل الطرق المعتبرات والمكفائي ومؤلفين بالعلوم الشرعية أينما كانوا والعلماء والصديقين والشهداء والصالحين والعارفين بالله والمقربين عند الله وجميع مشائخنا ومشائخهم ولمن أرصانا وأوصاهم بالخيرات وجميع آبائنا وأمهاتنا وأصولنا وفروعنا وأزواجنا وأشعارنا وإخواتنا وأخواتنا وأعمامنا وعماتنا وأخواتنا وخالاتنا وأقاربنا وأرحامنا وحشواتنا وأتباعنا وجماعاتنا وجميع من أحسن إلينا وذوي الحقوق الواجبة علينا على الحاضرين في مجلسنا هذا وعليهم وعليهن ثم إلى أرواح كافة المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات خاصهم وعامهم من مشارق الأرض إلى مغربها ومن يمينها إلى شمالها ومن طاف إلى طاف إن الله يحيي درجاتهم في الجنة ويعفونا بهم وبعمومهم ويمد بأسرارهم وأنوائهم ويعيد علينا من بركاتهم ويغفرنا ولهم ويلحقنا بهم في خير ولطف وعافية وأوم وسعادة ومعونة وبركة وإن الله يرزقنا ببركاتهم رزق الأشباه والأرواح من غير مشقة ولا ضرير ولا نصب ولا تعب ولا تبعة وإن الله يعزمنا ويقظنا بجاههم عند الله في الدين والدنيا والآخرة وإن الله يشفينا وجميع مرضانا من الأحراض والأسقام شفاء عاجلا ألواها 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 العجل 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 الساعة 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 شفاء لا يغادر بعده سقما وإن الله يبلغنا زيارة الحرمين لأداء فريضتين النفقين وإن الله يجعلنا وأهل بيتنا وأتباعنا وجماعتنا مؤمنين والمسلمين مسلمين مطمئنين مستقيمين على الطاعات وعن المعاصي والمخالفات وإن الله يغفر لنا توابع الحق والهدى وإن الله يلطف بنا وبهم
bima jarat bihim bil maqadir wa inna Allah yaqdi hajatina wa yassir lana wa lahum umur ad-dini wa dunya wal akhirah wa yuhawwilu lana wa lahum sakaratul mauti wa yakhdimu lana wa lahum bi husnil khatimati bi syafa'ati sayyidina wa maulana Muhammadin sallallahu alaihi wasallam wa sayyidina al-ghawus shahibil hadi manaqibi radhiyallahu anhu shaykhul lana wa lahum wa lahunna al-fatiha Alhamdulillahilladzi arsala sayyidina Muhammadan sallallahu alaihi wasallam bikamili syariati wa khalifin wa ala jida risalatihi bibahiril khawariki wa ayyadahu bikumati ashabil muhtadin wa qassa man sya'a min atba'il millatihi birruqiyi ila awjil amari fil wal haqa'ik وأفاض عليهم من ظهور المواهب اللدنية زفر اللطائف وشوارق الرقائق فأصبحوا هداة الأمة وقادتها إلى العزيز العليم سالكين بعباد الله تعالى من سبل الإرشاد أعلى الصراط المستقيم وآل الله عليه وعليهم زاكي الصلوات والتسليم ووفقنا للإهتداء بهداهم والاقتداء بآثارهم والاقتباس من مشكات أنوارهم في الهندس الجهل البهيم ما عطرت مناكبهم معاطس الأسماء الواهية وتليت حياء فضائلهم فكانت إلى النقود إلى الله داهية عما بعد فيقول المفتكر إلى فضل الكريم المنجي جعفر بن الحسن بن عبد الكريم البرزنجي هذه نبة من أحوال القطب الرباني والغوث الصمداني سلطان الأولياء العارفين وإمام العلماء السالكين النائلين من بحر الحقيقة والغارفين السيد الشريف والسند الإطريف الحسيب الناسب بالمقال الأعلى والنادي الرحيم سيدنا الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط مستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بلغ الله تعالى بنفسه القوي والحفي جنة القرب والأمان وعقد نظمته من فرائض عمله وقوله لتتشنى فبجراره أسماء الحاضرين عند أمل مهمه وحوله انتخبته من كلام بعض أرباب الطريقة ومن له في حضرة الشيخ عقيدة محكمة ومحبة وثيقة كالشيخ عبد الوهاب الشعراني الذي لا له الفلاح والسراج الدمشقي صاحب كتاب مناج الأرواح رغبة في نشر أحوال الكمل وبث مناكب الأخيار واستنزالا لصيب الرحمات والبركات الأنزار إذ بذكرهم تفتح أبواب السماوات العلية وتنحل من حظيرة القدس سهب الفيوضات الإلهية وفصعته بوضاب وساقط من لآل التراضي عنه وطلب الإمداد بأسراره فليجحر بذكره الحاضرون عند بلوغ القارئ إليها في أخباره
وسميته بالجيد الداني في ذكر نذبة من مناكب القطب الرباني شيدنا شيخ القادر جيلاني رضي الله الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. فأقول والشيخ الكامل والجهدي بذو الواصل ذو المقامات العلية الشريفة والأقدام الراسخة والتمكن التام والأحوال المنيفة والكمالات الشامخة القطب الرباني والنور الساطع البرهاني والكيكل الصمداني والغوث النوراني وهو أبو محمد عبد القادر الجيلاني رضي الله الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ابن أبي صالح موسى يانكي داوسات وكيلا يانكا داوسات ابن عبد الله ابن يحيى الزاهد ابن محمد ابن داوود ابن موسى الثاني ابن عبد الله الثاني ابن موسى الجود ابن عبد الله المهد ابن الحسن المثنى ابن الحسن سبت بن علي بن أبي طالب وابن فاطمة الزهراء البتول بنت سيدنا محمد صلى الله عليه وسلم رسول نسب كأن عليه من شمس الضحى نورا ومن فلك الصحاب عمودا يسر لنا كل الأمور وعافنا من كل هام أو بلاء رباني نسب له في وجه آدم لمعة مهدت ملائكة السماء سجودا يسر لنا كل الأمور وعافنا من كل هام أو بلاء أو عاني نسب كتاب الله أوفى حجة في مدحه من داره وجودا يسر لنا كل الأمور وعافنا من كل هام أو بلاء أو عاني لنا كل الأمور وعافنا من كل هام أو بلاء أو آني يسر لنا كل الأمور وعافنا من كل هام أو بلاء أو آني يسر لنا كل الأمور وعافنا من كل هام أو بلاء أو آني يسر لنا Thank you.
bab 2. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Qul ya radiyallahu bijilana wa hiya biladatun munafariqatun min wara'i tarabistana fi sanatil ihda wa sabaqina arwardina mi'atin wa kana fi tufuriyatihi yamtani'u min arra'ati fi nahari wa ramadana inayatan min Allah ta'ala bihi wa lamma tarara wa sara ila talabil فكان أسرائي من خطو الظليم وتفقها بأبي الوفا علي بن عقيل وأبي الخطاب الكلوذاني محفوظ بن أحمد الجليل وأبي الحسين محمد بن القاضي أبي يعلى وغيرهم ممن قصت نصر لديه عرائس علوم وتجلى وقرأ الأدب على أبي زكريا يحيى بن علي التبريزي واقتسم منه أي اقتباس وأخذ علم الطريقة عن العارفين بالله الشيخ أبي خير الحماد بن المسلم الدباسي ولباسا من جداي القاضي أبي سعيد المبارك الخرقة الشريفة الصوفية وتأدب بأبابه الوافية ولم يزل ملحوظا بالعناية الربانية عارجا في معارج الكمالات بهمة العبية آخذا نفسه بالجد مشمرا عن سائر الاجتهاد نابدا لمألوف الإسعاف والإسعاد حتى أنه مكث 25 سنة سائرا في صحراء العراق وخراباته لا يعرف الناس ولا يعرفونه فيعذرونه عن أمره ويصرفونه فقاس في بداية أمره الأخطار فما ترك حولا إلا ركبه فكفر عن منه الكفار وكان لباسه جبة صوف وعلى رأسه خريقة يمشي حافيا في شوك والوعر لعدم وجدانه نعلا يمشي فيها ويقتات ثمر الأشجار وكمامة البقل الترمى وورق الحشيش من شاتي النهر ولا ينام غالبا ولا يشرب الماء ويبقي مدة لم يأكل فيها طعاما فلقيه إنسان فأعطاه سرة دراهم إكراما فأخذ ببعضها خبزا سميدا وخبيصا وجلس ليأكل وإذا في رقعة مكتوب فيها إنما جعلت الشهوات لضعفاء عبادي ليستعينوا بها على الطعام طاعات وأما الأقوياء فما لهم شهوات وترك الأقلى وأخذ المنديل وترك ما كان فيه وتوجه في كبلة وصلى ركعتين وانصرف وفهم أنه محفوظ ومهتم به وعرف آمين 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 اللهم انشرنا فتى الرضوان عليه ومن دجاب الأسرار التي أودعتها على نيه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فرافقه الخضر على نبينا وعليه أفضل الصلوات والسلام أول دخوله العراق ولم يكن الشيخ يعرفه وشرط عليه الخضر ألا يخالفه ومخالفه سبب فراق فقال له الخضر اقعد هاهنا
waqa'ada fil makanil ladhi asyara ilaihi bil qu'udi fihi thalatha sinina ya'tihi fi kulli sanatin marrah wa yaqulu lahu la tabghrah an makanika hatta atiyak wa nama maratan fi iwani kisra minal madaini fi laylatin baridatin fahtalama wahadaba ila syakki wa staghasala thumma nama fahtalama wadahaba ila syakki wa ghtasala wa waqa'alahu dhalika fi tilka laylati arba'ina marrah ثم صعد على جدار الإيوان خوفا من النوم محافظة على الطهارة وكان كلها أحدث توضأ ثم صلى ركعتين ولا يجلس على أحد قط ولم يزال الاجتهاد تدبح حتى طرفه من الله الحال وأنا أول الوصال وبدت له أدواج الجمال فخرج على وجه الوجه لا يعي غير ما هو فيه ويتظاهر بالتخارس والجنون حتى همل إلى المارستان مرات إلى أن اشتهر أمره وفاق على عصره علما وعملا وزهدا ومعرفة وياسة وقبولا وطار سيره وسار ذكره مسير الشمس وحكي أنه اجتمع له مئة فقيه من علماء بغداد وجمع كل واحد منهم عدة مسائل وجاءوا إليه ليمتحنوه فلما استقروا أطرق الشيخ فظهرت من صدره باركة من نور فمثرت على صدور مئة فقيه ومحت ما في قلوبهم وبئتوا واضطربوا وصاحوا صيحة واحدة ومزقوا ثيابهم وكشفوا رؤوسهم ثم صعد الشيخ على الكرسي وأجاب عن جميع مسائلهم فاعترفوا بفضله وخضعوا له من ذلك الوقت وكان رضي الله عنه يقرأ في 13 التفسير والحديث والخلاف والأصول والنحو والقراءة وغير ذلك وكان يفتي على مذهب الإمام الشافعي والإمام أحمد بن حنبل رضي الله عنهما وكان علماء العراق يتعجبون من فتواه ويقولون سبحان من أعطاه ورفع إليه مرة سؤال عجل العلماء عن جوابه سورته رجل حلف بالطلاق الثلاث أنه لا بد لأن يعبد الله تعالى عبادة ينفعد ربا بها دون الخلائق أجمعين في ذلك الوقت فما خلاصه فقال رضي الله عنه على الفور خلاصه أن يأتي مكة المكرمة وخير لي المطاف له فيطوف أسبوعا واحدة وتنحل يمينه ولله داره رضي الله عنه آمين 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 اللهم أنشرنا فتاك رضوان عليه ومجنا بالأسرار التي أودتها عليه صلى الله عليه وسلم اللهم صل وسلم عليه
Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Wa kana yarsulu libasa ulama'i wa yadhallu wa yarkabu manata wa turfa'u al-khashiyatu bayna yadayhi. Wa idza takallama jalasa 'ala kursiyyin 'alin wa kana fi kalamihi sur'atun wa jahrun wa rubbama khatan fil hawa'i 'ala ru'usil ashhadi thumma yarji'u ila al kursiyyi wa kana waqfuhu kulluhu ma'ruman bi ta'at qala khadimuhu syekh Abu Abdullah Muhammad bin Abdul Fattah al-Hawari khadam al-Syekh Abdul Qadir Jalani radhiyallahu anhu al-Fatihah Bismillahirrahmanirrahim Bismillahirrahmanirrahim Alhamdulillahirabbil alamin arrahmanirrahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin أربعين سنة وكان يصلي الصبح بوضوء العشاء هذه مدة كلها وكان إذا أحدث جدد في وقته وضوءه وصلى ركعتين وكان إذا صلى العشاء دخل خلوته فلا يمكن أحد أن يدخلها معه ولا يفتحها ولا يخرج منها إلا عند طلوع الفجر ولقد أتاه الخليفة مرارا بالليل يقصد الاجتماع به فلا يقدر على ذلك وقال بنو أبي الفتح مت ليلة عنده فرأيته يصلي أول الليل يسيرا ثم يذكر الله تعالى إلى أن يمضي الثلث الأول من الليل ثم يقول المحيط رب الشهيد الحسيب الفعال الخالق الخالق البارئ المصور المحيط حسيب شهيد الحسيب الفعال الخلاق الخالق المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخلاق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخلاق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخلاق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخالق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخلاق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخالق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخلاق الخالق البارئ المصور المحيط رب الشهيد الحسيب الفعال الخالق الخالق البارئ المصور ويرى تفع في الهواء إلى أن يغيب عن بصره ثم يصلي قائما على قمتيه يتلو القرآن إلى أن يذهب الثلث الثاني وكان يطيل سجوده جدا ثم يجلس متوجها مراكبا إلى طلوع الفجر ثم يأخذ في ابتحالي والدعاء وتذلي ويغشى نور يكاد يخطف بالأبصار إلى أن يغيب فيه عن النظر قال وكنت أسمع إنه سلام عليكم سلام عليكم وهو يرد السلام إلى أن يخرج لصلاة الفجر وكان رضي الله عنه يقول لا ينبغي لفقير أن يتصدى ويقدر بالإشام الداس إلا أن أعطاه الله علم العلماء وسياءة الملوك وحكمة الحكماء قال ورفع إليه مرة شخص دعا أنه يرى الله تعالى بعيني رأسه
qala ahaqqun ma yaqulu anta qala na'am qala fazajarahu wa antaharu wa ahadahu ala alla yahuda ila dikri dhalika thumma dafata syekh ila hadirina sa'ilina lahum uhikkun hada ammuntilun faqala huwa muhikkun fi qawlihi mubtabasun alaihi wa dhalika annahu syahida bibasiratihi nurul jamal thumma khiriqa min basiratihi manfadun faraa basaruhu basiratuhu wa syu'aha mutusun binurin syuhudihi fazanna anna basarahu raa ma syahidatku basiratuhu innama raa nura basiratihi faqad huwa huwa la yadri فَاعْتَرَفَ الْعُلَمَاءُ وَصُوفِيَّةُ مِنْ سَمَاءِ ذَلِكَ الْكَلَامِ وَرُوحِهُ قَالَ وَذُكِرَ أَنَّهُ يُرَى لَهُ مَرَّةً مِنَ الْمَرَّاتِ نُورٌ عَظِيمٌ أَضَاءَ بِهِ الْأُفُقُ وَبَدَا لَهُ فِي ذَلِكَ نُورِ سُورَةٌ فنادتني يا عبد القادر جلال رضي الله الفاتحة أعوذ بالله الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أنا ربك وقد أبحت لك المحرمات فقلت أعوذ بالله من الشيطان الرجيم اخسأ يا لعين قال فإذا بذلك نور ظلام وسورة دخان ثم صرخ يا عبد القادر جيلاني رضي الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين نجوت مني بعلمك بحكم ربك وفقهك في أحكام منازلك ولقد أضللت بمثل هذه الواقعة سبعين من أهل الطريق فقلت بربي الفضل ومنته فقيل للشيخ بما عرفت أنه شيطان فقال من قوله أبحت لك المحرمات فعلمت أن الله تعالى لا يأمر بالفحشاء آمين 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 اللهم انشر فتاة الإخوان عليه ومن جلال الأسرار التي أودعتها لدي صلى النبي محمد صلى الله عليه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكان رضي الله عنه لا يعزم الأغنياء ولا يقوم لأحد من الأمراء ولا أزكى من دعوة وكان كثيرا يرى الخليفة قاصدا له وهو جالس فيدخل خلفه ثم يخرج على الخليفة بعد وصول إعزازا لطريق الفقراء ولئلا يقوم للخليفة وما وقف بباب وزير ولا سلطان ولا كفل هدية من الخليفة قط حتى عطبه على عدم قبوله هديته فقال له الشيخ أرسل ما بدا لك واعبده معه فحضر الخليفة عند الشيخ ومعه شيء من التفاح وإذا كل تفاحة محفوظ دما وقيحان فقال للخليفة كيف تلومنا على عدم إثمنا أكلنا من هذا وكله محفوظ بدماء الناس فاستغفر الخليفة وتاب عن يديه وكان يأتي فيقف بين يدي الشيخ كأوحد الناس وصحبه إلى أمه
في سيره وعليه ذكره يعزم الفقراء ويجالس لهم ويخلي لهم ثيابهم وكان يقول الفقير الصابر أفضل من الغني الشاكر والفقير الشاكر أفضل منهما والفقير صاحب الشاكر أفضل من الكل وما أحب البلاء والتلذذ به إلا من عرف المرقني وكان يقول اتبعوا ولا تبتغوا واطيعوا ولا تمرقوا واصبروا ولا تجهروا وانتصروا فرجا ولا تيأسوا واجتمعوا على ذكر الله تعالى ولا تتفرقوا وتطهروا بالتوبة عن الذنوب ولا تتلطخوا وعن باب مولاكم لا تبرحوا وكان يقول لا تختر جلبس نعماء ولا دفعا بلوى فإن النعماء واصلت إليك بالقسمة استجلبتها أم لا والبلوى ألا تهمك وإن كرهتها فسلم لله من كل يفعل ما يشاء فإن جاءتك النعمة فاشتغل بالذكر والشكر وإن جاءتك البلوى فاشتغل بالصبر والمواقفة وإن كنت أعلى من ذلك فالرضا والتذلل واعلموا أن البالية لم تأتي المؤمنة لتهلكه وإنما أتته لتختبره وكان يقول لا يصلح لمجازرة الحق تعالى إلا مطهرون من رجس الزلات ولا يفلح إلا لمن خلى عن الدعاوي والحواسوات ولما كان الغالب على الناس عددت أخطأه ابتلاه الله تعالى بالأمن كفارة وطهورا ليصلحوا لمجالسته وكرمه شعروا بذلك ألم أو لم يشعروا وكان يقول إياكم أن تحبوا أحدا أن تكرهوه إلا بعد عرض أفعاله على الكتاب والسنة كي لا تحبوه بالهوى وتبغضوه بالهوى آمين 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 اللهم أشرنا بذكر الواد عليه ومن أداب الأسرار التي أودتها لديه صلى الله عليه وسلم Bab 6 halaman 56 A'udzu billahi minasyaitonir rajim Bismillahirrahmanirrahim wa kana radiyallahu anhu la yajlisu على ثيابه وراثة له من جده صلى الله عليه وسلم فقيل له في ذلك فقال أي شيء يعلم الذباب إني وليس عندي من رجس الدنيا وعسى الآخرة ومن كراماته أنه جلس مرة يتوضأ فقدر عليه عصفور فرفع رأسه فخر العصفور ميتا فغسل الثوب ثم تصدق به عن العصفور وقال إن كان علينا إثم فهو كفارته ومن كراماته أيضا أن امرأة أتته بولدها لشوقه إلى صحبة الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وتسلطه فمره بالمجاهدة وسلوك الطريق السلفي فرأته يوما نحيلا ورته يقول خبز شعير ودخلت على الشيخ ووجدته بين يديه عظم دجاجة ملعوقة فسألته عن المغنى في ذلك فوضع الشيخ يده على الإنزام وقال لها قومي بإذن الله تعالى الذي يحيي الإنزام وهي رميم فقامت الدجاجة سوية وصاحت لا إله إلا الله محمد رسول الله يا الشيخ عبد القادر جلاني رجعه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ولي الله رضي الله عنه فقال لها إذا صار ابنك هكذا فليقل ما شاء ومن كرماته أيضا أنه مر بمجلسه إذ في يوم شديد الريح فشوشت بصيانها على الحاضرين فقال يا ريح خذي رأسها فوقعت لوقتها مقطوعة رأسي فنزل عن الكرسي وأخذها في يده ومرة أخرى عليها وقال بسم الله الرحمن الرحيم فحيت وطارت سوية بإذن الله تعالى والناس يشاهدون ذلك ومن كراماته أن أبا عمر عثمان الصيرفي وأبا محمد عبد الحق الحرمي رحمه الله تعالى قافلهن بين يديه الشيخ بمدرسته يوم الأحد الثالث صرف سنة 55 فتوضأ الشيخ على قبق به وصلى ركعتين فلما سلم صرخ صرخة عظيمة ورمى بفردة قبق به في الهواء فغابت عن أبصارنا ثم فعل ثانية كذلك بالأخرى ثم جلس فلم يتجاسر أحد على سؤاله ثم قدمت قافلة من بلاد العجم بعد 23 فقالوا إنا معنا للشيخ نذرا فاستأذناه فقال خذاه منكم فأعطينا شيئا من ذهب وثيابة من حرير وخز والقبقاب بعينه فسألناهم عن المغنى في ذلك فقالوا بينما نحن سائرون يوم الأحد ثالث صرف إذ خرجت علينا عرب لهم مقدمان فذهبوا أموالنا ونزلنا على شفير الوادي فقلنا لو ذكرنا الشيخ عبد القادر جيلاني رضي الله والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ونذرنا له شيئا من أموالنا سلمنا فما هو إلا أن ذكرناه وجعلنا له شيئا فسمعنا صرختين عظيمتين ملأت الوادي ورأيناهم مذعورين فظننا أن
qad ja'ahum mithluhum ya'khuduhum faja'ana ba'duhum wa qala ta'alu ilayna wa khudhu amwalakum wa anzuru ma qaddama hana fa'ataw bina ila muqaddimi maynihim fa wajadna huma maytayn wa inda kullin minhuma fardatu qabtabin mubtallatan bima'in faraddu alayna ma akhadu wa qalu lana inna li hadhal amri naba'an aziman fa min karamatihi annahu ja'ahu rajulun min asfihana lahu mawlatun tusrahu wa qala ayunatil mu'azzimina fa qala syekh ada maridun min wadi sarangiba wasmuhu khamisun fa'idha suri'at faqul fi uduniha ya khamisu Abdul Qadir Jilani Rayun wa al-Fatiha Al-Fatiha Bismillahirrahmanirrahim Alhamdulillahi Rabbil Alamin Ar-Rahmanirrahim Al-Qiyumiddin Iyaka na'budu wa iyaka nasta'in Ihdina siratal mustaqim Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin Amin Al-Mukima bi Baghdada yaqulu laka la taqul tahlik fadhahaba rajul wa ghaba 20 sanatan thumma qudima wa su'ila wa akhbara annahu fa'ala ma qala syekh radiyallahu anhu wa lam yaqud isfarhu ilaiha ilal an wa qala ba'du rusa'il ta'zim makathu ببغداد 40 سنة في حياة الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ولا يقع فيها صرع على أحد فلما مات وقع صرع ومن كراماته أيضا أن ثلاثة من أشياخ جيلان أتوا إلى زيارته قد صلى الله سره فلما دخلوا عليه ورأوا الإبريق مهجها إلى غير جهات القبلة والخادم واقف بين يديه فنظر بعضهم إلى بعض كالمنكرين عليه بسبب توجه الإبريق لغير جهة القبلة وقيام الخادم بين يديه فوضع الشيخ كتابا من يده ونظر إليه نظرة وإلى الخادم أخرى فوقع ميتا ونظر إلى الإبريق نظرة أخرى فدار وطاب الإبريق وحده إلى القبلة ومن كرامته أن أبا المظفر حسن بن يتيم البغدادي تاجر جاء إلى الشيخ حماد بن مسلم بن درس واد الدباس رحمه الله تعالى في سنة 21 وقال له يا سيدي قد جحلت لي قافلة إلى الشام فيها بضعة ب700 دينار فقال إن سافرت في هذه السنة قتلت وأخذ مالك فخرج من إنه مغموما فوجد في طريق الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وهو شاب يومئذ فهذا له ما قاله الشيخ محمد فقال له
سافر تذهب سالما وترجع ظالما والضمان علي في ذلك فسافر إلى الشام وباع بضاعته بألف دينار ودخل يوما إلى سقاية فيها لبى لقضاء حاجة الإنسان ووضع ألف دينار على رف من السقاية وخرج وتركها ناسيا وأتى إلى منزله فألقي عليه النعاس فنام فرأى في منامه كأنه في قافلة قد خرجت عليها العرب وذهبوها وقتلوا من فيها وأتاه أهلهم فضربه بحربة فقتله فانتبعها فزيعا ووجد أثر الدم في عنقه وعس بالألم وذكر الألف فقام مسرعا إلى السقاية فوجدها في مكانها سالما ورجع إلى بغداد فلما دخلها قال في نفسه إن بدأت بالشيخ حماد فهو الأسنان والشيخ عبد القادر الجيلاني رجل والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين هو الذي صح كلامه ولك يا الشيخ حمادا في أثناء ترديد الخاطر في سوق السلطان فقال له يا أبا المزفر ابدأ بعبد القادر جيلاني رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين فإنه محبوب وقد سأل الله فيك 17 مرة حتى جعل ما قدر عليك من القتل يقظة مناما ومن الفقر إيانا وزيانا وجاء إلى الشيخ عبد القادر جلاني رجل والفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين فقال له ابتداء قال لك الشيخ حماد إنني سألت الله فيك 17 مرة وعزرة المعمور لقد سألت الله تعالى فيك 17 مرة إلى تمام 70 مرة حتى كان ما ذكره ومن دراماته أيضا أنا الشيخ علي الحيتية والشريف عبد الله بن محمد أبا الغنائم الحسنية رحم الله تعالى دخل دار الشيخ قد صلى الله سره ووجد إنسانا شابا ملقا على فقاه فقال للشيخ علي نحية بني رضي الله عنه يا سيدي اشفع لي عند الشيخ فلما ذكره له وهب له بقوله وقد وهبت له فخرج إلى رجل المطاع وعرفاه بذلك فقام رجل وخرج من قوة في الدحليز وطار في الهواء ورجع إلى الشيخ رضي الله عنه وسأله عن حال الرجل فقال إنه مر في الهواء وقال في نفسه ما في بغداد رجل مثلي فسلبته حاله ولولا الشيخ علي ما رددته له ومن كرم
الجلبدارية رحمه الله تعالى قال يوم وفاة الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط مستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل أسره ونوار ضيحه كنت أشتغل بالعلم وأكثر سحرا حتى ركبوا حاجته فخرج ليلة من داره في سفر سنة 350 فناوته إبريقا فلم يأخذه وقصد باب المدرسة فأشار إليه فانفتح وخرج وخرجت خلفه وأنا أقول في نفسي إنه لا يشعر بي. ثم انطلق ثم باب المدينة كذلك ثم مكة غير بعيد فإذا نحن ببلدة لا أعرفها فدخل مكانا كالرباط فإذا فيه ستة من رجال قعود فلما رأوا الشيخ عزموه وبادروا بالسلام إليه ونجأت إلى سارية فسمعت أبي أنينا من ذلك المكان ثم بعد يسير سكن ذلك الأنيم ثم دخل رجل إلى تلك الجحة التي فيها الأنيم وخرج يحمل رجلا من ذلك الجانب ودخل شخص مخشوف الرأس طويل الشارب فوقف بين يدي الشيخ فأخذ عليه العهد بشهادتين وقصر رأسه وشاربه وألبسه قاقية وسماه محمدا وقال للستة قد أمرت أن يكون هذا بدلا عن الميت فقالوا سمعا وطاعة ثم خرج وتركهم وخرجت معه ومشينا غير بعيد وإذا نحن عند باب بغداد فانفتح كأول مرة ثم أتى باب المدرسة كذلك فدخل داره ثم في الغار جلست بين يديه أقرأ منعتني هيبته فقال يا بني اقرأ ولا عليك فأقسمت عليه أن يبين لي ما رأيت بالأمس فقال أما البلد فنهى والدو وأما الستة فهم الأبدال النجباء وأما صاحب الأمين فسابقهم كان مريضا فلما حضرته الوفاة جئت أحضره وفاته وأما الذي أمله على عاتيه فأبو العباس الخبير عليه السلام أخذه يتولى أمره وأما الذي أخذت عليه العهد فنصراني من القسطنطينية أمرت أن يكون عوضا عن المتوفى وهو الآن منكم قال أبو الحسن وأخذ علي العهد ألا أحدث بذلك لحد ما دامت حيا وقال احذر من إفشاء السر في الحياة وذكر الشيخ عبد الله المنصري أن الإمام المستنجد بالله أبا المظفر يوسف جاء بي إلى الشيخ قدس الله سره وسلم عليه واستوضاه
في عشرة أكياس يحملها عشرة من الخدام فردها الشيخ فأبى الخليفة إلا أن يقبلها وألح على الشيخ فأخذ الشيخ كيسين منها في يديه وهما خير الأقياس وأحسنها وأصغرهما فسالا دما فقال الشيخ للخليفة أما تستحي من الله تعالى أن تأخذ دم الناس وتقابلني به فغشي الخليفة في الحق فقال الشيخ وعزة المعقول لولا حرمة اتصاله برسول الله صلى الله عليه وسلم لتركت دام رجلي إلى منزله قال عبد الله المذكور وشهدت الخليفة عنده يوما فقال للشيخ أريد شيئا من الكرمات ليطمئن قلبي قال وما تريد قال تفاحا من الغيب ولم يكن أوانه بالعراق فمد الشيخ يده في الهواء فإذا فيها تفاحتان فناوله إحداهما فكسر الشيخ التي في يده فإذا هي بيضاء تفوق منها راهية المسك وكسر الخليفة الأخرى فإذا فيها بولة فقال ما هذه والتي بيدك كما ترى أو قال كما أرى قال الشيخ يا أبا المسفر هذه لمست حياد الظالم فدودت كما ترى وهذه لمست حياد الولاية فطابت وقد تقدمت قصة التفاح الذي جاء به الخليفة للشيخ وكراماته أكثر من أن تحصى وأعظم من أن تستقصى رضي الله عنه وعنا برضائه رفيع وأمدنا ببلده الوسيع اللهم آمين آمين اللهم أشهد خيرك رضوان عليه ومدنا بالأسرار التي أودتها عليه أخذ بيده كلما عثر حيا وميتا
فإن فرسي مسرج ورمحي منصوب وسفي مشكور وقوسي موجود لحفظ مريدي وهو غافل. وقال رضي الله عنه: أنا نور الله الموقد، أنا سلام الأحوال، أنا بحر بلا ساحل، أنا محفوظ، أنا محفوظ. يا سواه يا كواه يا أهل الجبال دكت جبالكم، يا أهل الصوامع حرمت صوامعكم، أقبلوا إلى أمر من أمور الله. يا رجال يا أطفال يا أطفال هلموا إلي وخذوا عن البحر الذي لا ساحل له. يا عزيز أنت واحد في السماء وأنا واحد في الأرض، يقال لي بين الليل والنهار 70 مرة، وأنا اخترتك لنفسي، ويقال لي أيضا 70 مرة، ولتصنع على عيني وعزرتي ربي. إن السعداء والأشقياء يعرضون علي ويوفقون لدي، وإن نور عيني في اللوح المحفوظ المقيم، أنا غائص في بحر علم قديم، أنا حجة الله عليكم يوم العرض، أنا نائب رسول الله صلى الله عليه وسلم ووارثه. يقال يا عبد القادر جيلاني رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. تكلم يسمع منك. فقال الشيخ عبد القادر الجيلاني رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. والله ما شربت حتى كلا لي. يا عبد القادر جيلاني رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بحقي عليك اشرب وما أكلت حتى كلا لي بحقي عليك كل، وأمنتك من الرضا تجيء السنة تسلم علي وتخبرني بما يجري فيها، وقد الشهر وقد الأسبوع وقد يوم. وقال مرة على الكرسي: إذا سألتم الله تعالى فاسألوه بي. وكان رضي الله عنه أسمر اللون مقرون الحاجبين، عريض اللحية طويلها، عريض الصدر نحيف البدن، ربع القامة جوهري الصوت، بعيد الصوت، سريع الدمعة، شديد الخشية، كثير الهيبة، مجاب الدعوة، كريمة الأخلاق، طيب الأعراق، أبعد الناس عن الفحش وأقربهم إلى الحق، شديد البأس إذا تهك محارم الله عز وجل، لا يغضب لنفسه ولا ينصر لغير ربه، ولا يرد سائلا ولو بحد ثوبه، وكان التوفيق رائده، والتأييد معارضه، والعلم محببه، والقرب مؤيده،
والمحاضرة تنزح والمعرفة حزره والخطاب مسيره واللهج سفيره والأنس نديمه والبسط نسيمه والصدق رايته والفتح بضاعته والعلم ضيعته والذكر سميره والمكاشفة جداده والمشاهدة شفاءه وآداب الشريعة ظاهره وأوصاف الحقيقة سرائره قدم التفويض والموقفة مع التبري من الحول والقوات وطريقه تجريد التوحيد وتوحيد التفريد مع الحضور في موقف العبودية بشر قائم في موقف العبدية لا بشيء ولا بشيء وكانت عبوديته مستمدة من مهد كمال الربونية فهو عبد سماع مصاحبة التخلقة إلى مرافقة الجنب مع لزوم أحكام الشريعة وفضائله رضي الله عنه أثيرا وأهواله أزحر من شمس الظهيرة وكانت وفاته دامت علينا ببركاته في اليوم الحادي عشر من شهر ربيع الثاني سنة 61 و500 وعمره 91 سنة ودفع ببغداد وقبره ظاهر يزار ويقصد من سائر الأبطار رضي الله عنه نفعنا به أجمعين اللهم آمين اللهم آمين اللهم آمين اللهم آمين اللهم آمين اللهم شرنا فلا رضوان عليه ومدنا بالأسرار التي أودعت بلده Yeah.
وإن حاج الحسنات وتأمين الروحات وسر العورات وقضاء النجوم وتحقيق الحلم وإزالة الحكم الغيائب ووصل الغوائب والغوارب وكشف الكرب وغرفان الذنوب. عباد الله رجال الله أغيثونا لأجل الله وكونوا أولانا لله عسى نعطى بفضل الله. عباد الله رجال الله أغيثونا لأجل الله وكونوا أولانا
صلى الله على محمد
salam marhaban. Sallallahu ala Muhammad marhaban. Sallallahu alaihi wasallam marhaban. Ya Allah, ya Muhammad, ya Abu Bakar Siddiq, ya Umar Usman wa Ali, Fatima binti Rasul, sallallahu ala Muhammad marhaban, sallallahu alaihi wasallam marhaban, sallallahu ala Muhammad marhaban, sallallahu alaihi wasallam marhaban. Rasul ya Allah, ya Sahib ya Siddiq ya Rasul ya Allah, ya Sahib ya Siddiq ya Rasul ya Allah, ya Yusuf Hamdani Abdul Qadir Jalani, ya Yusuf Hamdani Abdul Qadir Jalani, ya Yusuf Hamdani Abdul Qadir Jalani, sallallahu alaihi Muhammad, sallallahu alaihi wasallam, sallallahu ala Muhammad, sallallahu alaihi wasallam, sallallahu ala Muhammad, sallallahu alaihi wasallam, sallallahu ala Muhammad, sallallahu alaihi wasallam. Rabbi faghfir li dhunubi ya Allah bi barakatil hakim Muhammad, ya Allah Rabbi faghfir li dhunubi ya Allah bi barakatil hakim Muhammad, ya Allah Rabbi faghfir li dhunubi ya Allah bi barakatil hakim Muhammad, ya Allah sallallahu ala Muhammad sallallahu alaihi wasallam, sallallahu ala Muhammad ya Rabbi salli wa salli, sallu ala Nabi Muhammad. Wa saluhi ajri wa bin haji Ibrahim. Wa
Asaruji Haji Parma binti Haji Zairi, Asaruji Haji Syirafna binti Haji Abdullah, Asaruji Haji Muhammad Raha binti Usman, Asaruji Haji Nasuya binti Haji Abdul Jabbar, Asaruji Haji Mustafis binti Haji Muhammad Raha, Asaruji Siti Fatima binti Haji Muhammad, Asaruji Zainab binti Asyraf, Asaruji Marji binti Asaruji Abu Hashim bin Sa'ad, Asaruji Muhammad bin Abdullah, Asaruji Haji Asma binti Haji Muhammad, Asaruji Zainab Shamsuddin bin Sa'ad, Asaruji Suwaib bin Sa'ad, Asaruji Musa bin Tarqid, Asaruji Tuhud bin Tarqid, Asaruji Ismail Hasan bin Tarqid, Asaruji Marjanjo bin Tarqid, Asaruji Muhammad Kafi bin Tarqid, Asaruji Al-Jurur Haji Al-Rashad bin Tarqid, Asaruji Haji Yuliati bin Wati, semuanya Yulianti binti Haji Sulaiman, semoga enggak Sinito bin Besi. Dan seluruh keluarga kita yang telah mendahului kita yang tidak sempat kita sebutkan satu persatu. Thank you.